салому алайкум дӯстони азиз, тамошобинони муҳтарам. Имрӯз 19 майи соли 2022 аст. раҳсипор шудем аз даҳани дара ба ҷониби деҳаҳои Роғичу Зиндовуд. ин деҳаҳо ҳам ба ҷамоати деҳоти Моғиён ворид мешавад. ба ҳамин хотир кӯшиш кардем ки аз ҳамин ҷониб баромада бошем. моро дастгирӣ кардан бениҳоят. дирӯз меҳмон кардан, имрӯз як дастгирии хуб кардан акои Абдулвоҳид писари Мулло Саидқул. вале аз амаки азиз, амаки Асрорбек бениҳоят сахт миннатдор ҳастем ки имрӯз дар нақшаашон боло баромадан набуд. сухани моя нашикастанд, меҳмон гуфтанд. гуфтанд ҳамин ватани моям дар ҳамин наворҳои дар интернет фаромада бошад. ба ҳамин хотир боз аз паи кору бори зиндагӣ баромада буд. бо мо ба ҷониби Роғич раҳсипор ҳастанд. ҳазор раҳмат амарга аз ҷавон ташаккур. ҳар касе ки мебиёяд ба ҳамин минтақаҳо мехоҳад ки ҳамун боло рафта тамошо карда биёяд ва амаки Асрорбек муроҷиат кунедтон дар хизмати шумо хоҳанд буд. кори ин кас ҳаминҷаҳо рафту биё кардан аст. аспи оҳанини ин кас хелоҳо мусоид аст барои кӯҳгардӣ. ҳар хел мошин баромада наметавонад. дирӯз мошини мо дидед ки ба телателиу азобе ки мо дирӯз кашидем ҳамаи вая ба навор гирифтан намешад, зеро ки дар вақти алам навору суратгирӣ ки намефорад ба як касу ҳар кас натавонистем навор кардан. имрӯз бошад ҳаракат мекунем ки як навораи хуб ҷолиб карда бошем. боз як бори дигар миннатдор ҳастам аз ҳар як шахсе ки бо мо аст. дуогӯи мо бошед, дар канали мо аъзо шавед. агар шахсое ки нав дида истодед моро шинос мекунам, наворбардор ҳастам, аксбардор аз деҳаи дашти қозӣ ҳамватани худатон. агар гӯед ки одами бегона дар ин ҷойҳо чикор карда гаштааст, бегона нестам, ин ҷо ватани ман ҳам ҳаст. ҳақ дорам тамошо кунам, навор кунам, сайру гашт кунам. рафтем наворҳои моро пайгир бошед. вақти рафтан нағз гузашт ҷанвару бор кутиам инҷо мехоем броед диам бор кутем. بیست خالده خداوندا با لطفی خش گویا کن زبانم را خداوندا با لطفی خش گویا کن زبانم را و دیدارت مشرف کن دو چشمی خونفشارم را اگر چنده گناهکارم امید از رحمت دارم درونی جنت المأوای میسر کن مکانم را منم بیچاره جامی امیدی مغفرت دارم رها کن از سقر یارب تو جسمی ناتوانم را درونی جنت المأوای میسر کن مکانم را دریغا عمر کس به حد شتابان می رود صد دریغا عمر انسان به حد شتابان می رود همچو دریا زندگی با شور اسیان می رود پایین چند کیلومتر من؟
22 کیلومتر جای ماشین رفتگی. زمستان با فکر اینجا میشد اومد. نه. حالا یکا زمستان بوده است یا اون کنه بار کار کنم اینجا اون ماشین خودم بود. نیم خدمم برنامه نگشت. هم اختر سنگی بالا میرسد میکنه. شاید که راه ها اینقدر نتوبد نه که خیلی ها راه های وزنی این تگاش ماشینه تگاش بلند نباشد نه برو به حد راهش راه های وزنی است. خب یک تون کنترل ببرید ها نمیشه نکنوشید چند سال باز رفته ببید آمدم اینجا را چند سال باز رفته آمدازه اول هم ترسیده نه پروریده گلشن و باغی مرادم را برنج میوهی باغش نخورده با بانزان میرود از پی دولت مشم و این مال دنیا چرکیده است از پی دولت مشم این مال دنیا چرکیده است گاه مدد ناکرده بر تاراج و تالان می رود روزی دفنت از پی تابوت تو خرد و کلام سوی قبرستان ده دیده گریان می رود کاش گویند ای کریم کاش گویند ای کریم برداشته دستی دعا ای خدا ای خدا رحمت نما مردی مسلمان می رود داده صد دریغا عمری انسان به حد شتابان می رود همچه دریا زندگی با شور اسیان می رود روزی دفنت از پی تابوت تو خرد و کلام سوی قبرستان ده دیده گریان می رود داده به گردابی بلا غرقم خطا کردم زینادانی به جان خود جفا کردم روان شد آب چشمی من به یادی مادر و فرزند دلی صد آدم ادا کردم روان شد آب چشمی من به یادی مادر و فرزند ای دلی صد پاره خود را ادا کردم
وفاداره بگیرد دست من امروز برای او که جانم را فدا کردم ای خداوندا نگهداری فرزندان در پناه خود فرزندان در پناه خود در افتادم کریم امروز که از یار و دیار خود جگر بندم پناهت بر خدا کردم داده روان شد آب چشمی من به یاد مادر و فرزند دل ستاره خود را ادا کردم خداوندا نگهداری فرزندان در پناه خود و وقتی هر نمازم من دعا کردم ای کجا یاری وفاداره بگیرد دست من امروز برای او که جانم را فدا کردم چه تقدیری بده دارم شدم از آشیانم دور چه مرغی لامکان من نوا کردم اینجا منطقه تنگی است یکی از همون جایهای معمولیه که در همین گرد و اطراف دره در منطقه ماغیان در جانب دهه های زینداود و راغیچ قرار دارد تنگی هست که شخ آمده از بالای راه قریب از محکم کند به حد سلقین است راه های گذشتگی ببینید واو ببینید انا باز بعضی ها میگویند که برای چی قدر طبیعت میگویی ساخته میشد اینه با دستی در قدرت های پروردگار من فکر میکنم عجایبات های نعمت های پروردگار رو با چشم سر میبینم احتیاط کنه طبیعت دوست داره طبیعت این یکی از نعمت هایی که خداوند برای ما و شما آفریدگی است وظیفه دار هستیم که احتیاط کنیم آب تازه نگه داریم
дарахти тарра набурем, ниҳол шинонем, савоб мегирем. شامی سیاه را مهی تابان ادب است، حسنی زن و تاجی سری مردان ادب است. این شامی سیاه را مهی تابان ادب است، حسنی زن و تاجی سری مردان ادب است. از به ادبی کسی ندید عمری دراز، بخشنده ای روزی فراوان ادب است. از به ادبی کسی ندید عمری دراز، بخشنده ای روزی فراوان ادب است. کلی گناه و شریری از به ادبیست،
هم فرقیتی آدم و حیوان ادب است کلی گناه و شریری از بی ادبی است هم فرقیتی آدم و حیوان ادب است نیکی و ایمان داری و خیر و سخا دریا دلی و ناموس و وجدان ادب است نیکی و ایمان داری و خیر و سخا دریا دلی و ناموس و ایمان ادب است دستی پدرت بگیر در پیری او بوسیدنی خاکی پای مادر ادب است دستی پدرت بگیر در پیری او بوسیدنی پای مادری جان ادب است رنجانی دلی آداب نیست دریافتنی دلی فقیران ادب است رنجانی دنی دلی کسی آداب نیست دریافتنی دلی فقیران ادب است ای حضرت آرزو بیرو پند بگیر تورات و زبور انجیل و قرآن ادب است ای حضرت آرزو بیرو پند بگیر تورات و زبور انجیل و قرآن ادب است ای تورات و زبور انجیل و قرآن ادب است تورات و زبور انجیل و قرآن ادب است این شامی سیاه را مهی تابان ادب است دهه‌های راغیج و زنده‌آود یکی از دورترین و زیباترین دهه‌های جماعت دهات موقعیان به حساب می‌روند. این دهه‌ها از مرکز شهر پنجکین در مسافه 80 کیلومتر و از جماعت دهات موقعیان در مسافه 28 کیلومتر جایگیر بوده از سطح بحر در مسافه 2700 متر بلندی موقع گرفته است. مردم این دهه 210 سال باز در اینجا مسکن گرفته زندگی دارند. اصلا مردم این دهه در وقتهای انقلاب بخارا همچون گریزه به جماعت دهات شینگ آمده بعداً به این دهه آمدند. اولین شخصی که به دهه راغیج آمده است بابای خلیل بوده است. دهه که در بلندکوه جایگیر است زمستان‌های طولانی و سردهای طاقت فرسا حکم فرماست. مردم این دهه قریب که تمام فصل سال در پیچکه‌های خانه‌های خود علاب می‌کنند. بنابر سرد بودن هوا در تمام فصل سال در اینجا میوه‌جات موجود نیست. تا سال 1992 این دهه به راه ماشینگرد بود. بعد از سال 1992 راه ماشینگردی که دشوارگذر است ساخته شد. این راه با کمک حکومت شهر پنجکین از جانب سلطانوف مصطفی، احسانوف میربای، بقایف عبدالقهار ساخته شد که در فصل زمستان بنابر بارشی از حد زیادی برف راه‌ها تنگ شده مردم با خرهای خود برای فرزندانشان آرد و روغن را می‌بیارند. حالا دهه 56 خواجگی و 355 اهالی دارد. قسم زیادی مردم از شرایط وزنین و راه دور بودن از جماعت به جماعت دهات سرزم کوچیده رفتند. تا سال 1992 در دهه مکتب ابتدایی عمل میکرد. مکتب با راهی حشر ساخته شده در آن صنف‌های خرد موجود بود.
соли 1992 бо кӯмаки ҳукумати шаҳри Панҷакен 6 синфхона сохта шуд. муассиса 6 сентябри соли 1992 муассисаи таҳсилоти умумии асосӣ рақами 75 ном гирифт. дар муассисаи номбурда 155 хонанда, 10 нафар омӯзгор аз ҷумла 2 нафар занҳо кор карда истоданд. бинобар дур будани деҳа аз маркази ҷамоати деҳот ва вазнин будани шароити рафтуо, муаллимон дар ин деҳа аз ҷамоати деҳоти Моғиён омада чандин рӯзҳо истодаву зиндагӣ карда ба кӯдакони инҷо дарс медиҳанд. масофаи байни деҳа то маркази ҷамоати деҳоти Моғиён 28 километрро ташкил медиҳад. мардуми деҳа асосан ба зироаткорӣ машғул нестанд. ин ҳам бошад аз ҳисоби хунукии ҳаво. қисми зиёди мардум ба чорводорӣ машғул ҳастанд. намуди зиёди зироатҳо дар деҳа намерӯяд. ҳатто ҷаве ки дар тобистон аз ҳама пеш тайёр мешавад, он ҳам мардум гирифта наметавонад. ҳама намуди чорво дар ин деҳа мавҷуд аст. тамоми корҳои хоҷагӣ дар ин ҷо бо даст иҷро карда мешавад. яъне кӯфтани гандум, хирман, орд. кӯфтани гандум ба воситаи гову хирманкӯбӣ сурат мегирад. орд кардан бошад бо осиёи обӣ. то соли 2019 дар деҳа ҳатто барқ набуд. соли 2019 бо кӯмаки ташкилоти байналхалқӣ Германия дар ин деҳа истгоҳи барқӣ сохта шуд. бинобар кам будани иқтидораш танҳо дар шабона свет медиҳаду халос. рӯзона бошад свет нест дар ин ҷо. ягон намуди мавҷҳои телефонӣ дар ин ҷо кор намекунанд. аммо аз ҷиҳати табиат бошад тамоман нотакрор дар масъалаи чорводорӣ беҳад як манзараҳои мусоиду шароити мусоид мавҷуд аст дар ин ҷо. мо аз бисёр сокинони деҳа пурсон шудем, сабаби бо ҳамдеҳагон нарафтан ба ҷамоати деҳоти саразми бисёре аз сокинони ин ҷо дар ин аст, ки наметавонанд аз манзилҳои аҷдодиву бобоии худ дил канда бошанд ва мегӯянд барои чорвопарвариву молдорӣ ин ҷоҳо хелоҳо мусоид аст. ба ҳамин хотир наметавонанд ватани аҷдодии худро тарк карда бошанд.